یا کہ بیایات ترا ما بگنداں، تئی سیر ءَ بنداں، من پر تو مرادی دلائیں، من پر تو مرادی دلائیں۔ پرسدان، نبشتہ کار عصا بجار۔ برکت بل والا۔ ہما روچ کجا شت؟ ترا بازار ملتا دوست، ہما روچ کجا شت؟ من دیر نہ ات کہ نگور اتکگ اتاں، من گرکانی سیچیا اتاں۔ پدا من اتاں گرکانی سیچی و بل ءِ راہ ات۔ پہ ہندی تامر ءِ چارگا یا دار ءِ بہا کنگا پہ بل ءِ ہوٹلا۔ راہ ءَ برے ہیژی ءِ توار ات، برے روسی ءِ، برے بہ قول ءِ مئے وانندہیں بلوچانی پچیسی ءِ، اسپیت پوشے گوں اسپیتیں دستی دزمالا کہ سرے بستگ ات۔ آئی ءِ سیاہ تابیں دیم ءَ ابید آ چو نیکی ءَ گوستگ ات۔ برکت شمبے بنا دشت بشلیگ ءَ جہمنند ات و بل ءَ واجہ دہکان پنڈوک ءِ جنک بی بی پنوکی سانگ کتگ ات۔ پمشکا مدام چہ بشلیگ ءَ و کرکک و پیروتگ ءِ رگام ءِ ڈک ءِ راہ ءَ برے گوں موٹر سائیکلی ءَ برز ءَ جہلاد ات۔ برکت موٹر سائیکل سواری ات و مدام موٹر سائیکل ءِ ترند تاتکگ ات و پہ تماشا و وتی سواری ءِ پیش دارگ ءَ برے برے موٹر سائیکل ءِ کشا یکیں پینڈل ءِ سرا نشت و چب ءِ وڑ بیت کہ رگام ءِ ٹک براڈے پدا شتگ ات۔ بلے ہمے برکت ءَ آ دگہ چونیں ہم گاڑی یے و سواری اش ترستگ ات۔ بالی گراب ءِ و گپ ءَ، بالی گراب ءِ و گپ ءَ مکن۔ ٹیکسی و رکشہ ءَ ہم سوار نہ بیتگ ات۔ من برکت اولی برا دیم پہ دیمی ءَ گرکان سیچی ءَ مستری حسین ءِ گورا دیستگ ات۔ برکت مدام اتکگ ات و وت حسین و احمد ٹرکی سیٹھ احمد دشتی کہ چہ دشتی بازار ءَ جہمنند بیتہ، ٹرکے گون بیتگ و چہ گرکانی سیچی ءَ اول سرا سمات برتگ و پدا مدان مدان ءَ داں سریں کور ءِ کہیر و گد و کلیر رپتگ و برتگ انت۔ برے کرگوشک ءِ شکار ءَ، برے آسک ءِ شکار ءَ شتگ انت۔ ملک آباد بیتگ، سائیجی آسک چلنگا سیگ ءِ کور و ڈیبراں جنان داں ریس آتکگ انت و چب ءِ وڈا کرگوشک مچ بیتگ۔ برے گوں سرود و تمبورگ ءَ زہیری گوں سوت الہان بیتگ۔ پدا من کہ بل نگور ءَ 1980، پدا من کہ بل نگور ءَ 1987 ءَ شش ءَ وانگ ءَ اتاں، برکت ہم اتکگ ات۔ بل ءَ ناکو دہکان پنڈوک ءِ لوگ ءَ ات، قبلہ ءَ عید محمد عید و شرف شاد ءِ لوگ اتنت و رودرتک ءَ برکت ءِ ناکو واجہ دہکان پنڈوک و اشانی دمک ءَ دگے گوزیت۔ ہمے دگ منی راہ ات۔ برکت نگور ءِ یک انچیں زیبائیں دروشمے ات کہ آئی ءِ مٹ نی ودی نہ بیت۔ تیوگیں نگور ءَ و گیشتریں بل ءِ چاریں آتراپ ءَ یکے پرس و دومی سیر اے کہول ءَ ابید ناسرجم بیتگ انت۔ پرس ءِ پتر ءِ آپ و چاہ بہ بیت کہ سئے پاتیا و دہ و چلانی کنور و کار یا سیرانی چاپ و نازینک۔ کورگانانی ہالو و سرگوپی اے کلانی براہ واجہ دہکان پنڈوک و آئی ءِ شاہوکاریں جنک بی بی پنک و ہمے توکا برکت ءِ مہپل و سوانگ نمبر یک بیتگ۔ بل ءِ تہا چہ میر، چہ کودہ، چہ گریب، اے ہزمتگار گوں ہر کسا یک دابا گون بیتگ انت و ہر کسی سیرا برکت ءِ مہپل گوں سانوئیں ٹینک و ٹلوئیں لوڈا بجلی ءِ بے رژنا الما جمتگ۔ برکت ءِ ناکو ءِ سرجمیں کہول نگور ءِ مردمانی مرگ و میران، سیر و سمبراں ہر وہد ءَ ہوار بیتگ انت و ہوار انت۔ چشیں چاگردی ہزمتگارانی نام مئے نیست و نابود و گہتگیں چاگرد ءَ ٹیہ و ٹمبر ءِ وڑیں گالاں گوں پیوست انت۔ اپسوز انت۔ گندے بلے سدکی وپا کہ زردکی وپس و چہلیں چاچانی دار ہما اشپاچی جگردانی۔ برکت ءِ ناکو ءِ سرجمیں کہول نگور ءِ مردمانی مرگ و میران، سیر و سمبراں ہر وہد ءَ ہوار بیتگ انت و ہوار انت۔ چشیں چاگردی ہزمتکارانی نام مئے نیست و نابود و گہتگیں چاگرد ء ٹیہ و ٹمبریں وڑیں گالاں گوں پیوستگ انت۔ ہمے نفسیاتی نادراہی ء برکت بلوال ء بہ مزن بیگ ء نہ اشت۔ اچھا، واجہاں دلگوش کن ئے، دیوان اول سرا پرماش کتا چہ دشت گورپاگ ء واجہ حسین جان ء چہ دشت نز بگدر ء واجہ ستار جان ء و چہ دشت زرین بگ نز نگور ء ڈاکٹر صاحب رحمت اللہ ء و چہ بل نگور کہیرن گپور جان ء گوں تی سنگتاں و چہ پیروتگ ء اقبال جان ء گوں سنگتاں و چہ کہیرن ء واجہ اسحاق جان ء ہم پرماش کتا۔ دیوان اول سرا دلگوش ء گوں اے قدیمی گانا ء بکنے چی گوشی۔ و ہر جاگہ برکت ء گمان ہمیش ات کہ کسے نہ کسے، جاہے نہ جاہے منا کم شرف مکن۔ چے گونڈ و چے مزن، برکت ء وتا چہ ہنچیں مردم ہم کم لیکتگ ات کہ آہاں بچی ہم بہا نہ بوتگ۔ پہ بلوچی ساز و زیمل ء آئی ء ہزمت بہ پراموش کنگ نہ بنت۔ 80 ء دہک ء برکت چہ برکت سوتی ء برکت بلوال ء نام ء ہر جاگہ زانگ و پجارگ بیت۔ وش ملے پروڈکشن و ابراہیم پٹھان ء گڑی چوک ء بی ایم سی ء نوار ہر جاگہ برکت ء سوت اتنت۔ برکت سک باز نامدار بیت۔ ذاکر برے ہمدلی نانے۔ کہ ہمدلی دوستانی صدا گرانیں و مرد بسندی تو دوسرے انسان۔ کہ مرگی بسندی برکت سک نامدار بیت۔ بلے برکت ء ترس برکت ء دگہ دیاراں سفر کنگ ء نیلیت۔ آئی ء دیرتریں پند روبرکتی بلوچستان ء چیزے شہر بنت، آ ہم برکت ء وتی منشا ء دلی واہگ۔ داں وتی زند ء برکت ء کراچی نہ دیست، بلے برکت ہر جاگہ گوشدارگ زیک ہم بیتگ و مرچی ہم بیگ ء۔ مرچی گوں باندات من کہ نبوں بازی، مرچی گوں باندات من کہ نبوں بازی۔ برے من پیک اپ ء سیٹایاں، برے من پیک اپ ء پشتایاں۔ برکت ء چو ناکو سبزل ء شئیر وتی وڑا گوشاں کتگ انت، ہرچی کہ دپ ء اتکگ انت۔ برکت چٹیں ناوانندگی ات، وانگی ہچ نہ زانت، بلے نازینک و زہیریگ ء زبر ات۔ مئے دمگ ء یکیں سوتی ات۔ زمانگ مٹ بیت، برکت ہم چہ آ پیش ء برکت سوتی یا بقول کماشاں برکت پہلوان۔ پہلوان مئے دمگ ء سئے بیتگ۔ یکے نمیرانیں ہیبتان چکی و دومی نمیرانیں ناکو بشام و سیمی پہلوان مراد محمد انت۔ ہست و حیات انت۔ بلے کماشاں برکت ہم پہلوان گوشتگ۔ پہلوان و سوتی ئیں برکت کہ برکت بلوال ء بیت، پٹھان برکت ء چہ برکت بلی ء بلوال ء کنت و ہمے پٹھان بنت کہ بلوچی گشندہاں پہ وتی زر ء لالچ ء چہ بلوچی ء شیرکنیں تام ء دیر بران کننت۔ برکت بلوال ء پد برکت ء ٹولی ء ٹہیت۔ بینجو والا مسافر، گپور نلیٹی، طبلہ جنوک گل محمد کلی، لیٹ و لوڈ مستری مولی کراچی والا۔ برکت ء چہ بیشگیگ ء لڈگ و آیگ ء ناکو واجہ دہکان پنڈوک ء لوگ یک زیمری دربرجاہے جوڑ بیت۔ دہکان پنڈوک ء چکے مراد طبلہ دربرت۔ و گپور گچکی بینجو و آدگہ بازیں چک و نماسگے ہمراہ برکت چک گشندہی و ساز و زیملا گوں بندوک انت۔ مروچیگیں تژن و بچکندیں شاعر عرفان وحید ہم ہمے دربرجاہ ءِ برورد انت۔ ماں بلا باز براں جہد کننت، زیمری دربرجاہ کلب ٹہیننت، بلے دائمی داشتش نہ کننت، مدان مدان ءَ کل نشہانی آماچ بنت و برنت۔ گپور روت امارات ءَ، چہ ہمودا ایڈز بیت و کئیت، چیزے وہدا زندگ بیت، پدا مدان مدان کٹان بیت و مریت۔ واجہ دہکان پنڈوک دگہ ویلی ءَ بزی ءَ نمیران بیت و نگورا بیت کنت۔ پدا مولی ہم سفر کنت، مرادکا نشہ کشنت۔ مرادکا نشہ کشنت و برکت یکبرے پدا چک تہنا بیت۔ پدا گوں استاد داداللہ ءِ وڑیں سازگریا ہوار کپیت، داں وت یکبرے پدا چک تہنا بیت۔ پدا گوں استاد داداللہ ءِ وڑیں سازگریا ہوار کپیت، داں وتی گڈی روچا۔ برکت ءِ محفل تہنا محفل نہ بیتگاں۔ برکت ءِ محفل چہ محفلاں گیشتر وژنودی مراگاہ بیتگاں۔ یکے برکت ءِ ازمکاری و دومی ماں بلا برکت ءِ محفل بہ بیت و عبداللہ شمبے نشہ مہ بیت و کوہیگ تیر مہ جننت، بیت نہ کنت۔ و برکت چونیں ہم سوتے گوشگا بیتگ۔ گوں عبدو ءِ ظاہر بیگا اول وا ہمے گوشتگی پرماش کتا واجہ عبداللہ ءَ کہ اے سوت ڈبل بہ بیت، یا وا اے سوت یلہ کتگ و دگہ سوتے بنائی کتگ۔ گوشتگی واجہ عبداللہ ءِ پرمائشیں گوشی داشت۔ و تپنگی گندگا سوتی بند کتگ، دزبندی کتگ، یا و ہمے میانا گوں وشگپی دابی ءَ وتی گپ جتگ، واجہاں تیر مجنے کہ شمئے گلام ءَ ترسی۔ چٹتگ برکت ءِ زہیری۔ بیا کہ بیایات ترا من بگنداں، تئی سیر ءَ بنداں، من پر تو مرادی دلائیں، من پر تو مرادی دلائیں۔ اولی گشندہ برکت بیتگ کہ مرے زمانگ ءَ ہم آئی ءِ تل و اسٹیج بس دگردی ات و مئے کہ چو گوک شبندی ات۔ گڑا برکتا بل چٹا بیت۔ گڈا برکتا بل چٹا بیت بیت۔ اودا کس نہ بیت۔ چہ رفیق اومان ءَ پیش برکت ات۔ چہ رفیق ءِ چمان دیم بیگا پد ہم یکیں ات۔ چہ رفیق اومان ءِ چمان دیم بیگا پد ہم یکیں برکت ات کہ سازے آوازے گوشاں۔ دوا انت کہ ہاوند نمیرانیں برکت بلوال ءَ وتی رحمتانی سیاہگ ءَ جاگہ بدنت و بیگواہیں اومان ءَ آجو بکنت و ہمراہ استاد داداللہ و نودربریں گشندہ و سازندہاں سلامت و سوبین و وژنام بکنت۔ واجہ دہکان پنڈوک ءِ کہول اے گرانیں بار ءَ سگگ ءِ ہاٹیگ بدنت، شالا انچش بات۔ نبشتہ کار عصا بجار، توار شمئے کستر ذوالفقار نگوری۔ اے کل برا ہورے بگوارت نے گونڈلے، کلے سرا شنگوزی دل برو، مرچاں غرور نو دوستی چا دستا شتڑے۔ وہدیگا۔ واہ واہ۔ بولاں۔ منت وارم تی واجہانی۔ منا گوشتے مبارکے دست داشت۔ اے کرمزی دوچان دوچی وا پروتو سرکوپگاں۔ پیسرگاں۔